ڪپڙي واري، ڪپڙي واري. او ڪپڙي واري، ڪپڙي واري. مامي کان وٺي چاچي کان وٺي. ڪپڙي واري. مامي کان وٺي چاچي کان وٺي. او ڪپڙي واري، لالا ڪپڙي واري. رک ته ڏيندي، رک ته ڏيندي. او لالا گل خان ڪپڙي واري. رک ته ڏيندي، پاڻ نه وٺي زال کان وٺي. او گل خان ڪپڙي واري، ڪپڙي واري. ٻار کان وٺي ماسي کان وٺي. ڪپڙي واري، ڪپڙي واري. او گلو، گلو، او نڀاڳا گلو. جي جي خان گل. هيڏي مرين سيڏي. يار او شازي ڏي پئسا. هن کي کوڙ مهينا ٿي ويا. اچ اڄ شازي کان پئسا وٺندا. اهو گذاري ويو آ. ناهي آهي اچ. آهي. ڏي سڙي شازي. او شازي. او شازي منهنجو پئسو ڏي. اهو شازي ته مري ويو. او ناهي مويو نڀاڳا شازي زيرو آ. زيرو؟ ها زيرو آ. پوء ماريوس؟ پئسا ڪير ڏيندي پئسا ڪير شازي ماري ڏيندا. واه شازي ڪاڏي مري ويو شازي ڪاڏي مري ويو ڙي. تون خان گل خان تون هروڀرو ان کي قرض تي ڪپڙو ڏي ٿو. ڏيندو ڏيندو منهنجو پئسا ڏيندو شازي ڀلو ڇوڪري آ. اهي ڇوڪري آ چوٽي ٻار اٿس. او اسان کي قسمت ۾ رڳو لکل ئي ٿانو ڌوئڻا. نڀاڳا پوء ڌو نه گانا ڪاڏي ٿو اچي ڌوئي رک صاف ڪري رک ٻيو ته ڪم ڪار ڪونه اٿئي. او شازي منهنجو پئسو ڏي. او ڀاڄائي، آيو ٿي پٺاڻ، ڏيس منهن هاڻي، اڳي اسان وهلن ۾ هون، رڳو اسان کي وهلن ۾ وجهو، توکي ٻيو ڪم ڪار آهي جا نه؟ او منهنجا سونهيا ٺوهه، هاڻي ائين ڪر، ڪپڙا لاهي پٺاڻ کي قرض ڏي، نه ته باقي هاڻي اسان وٽ تو وٽ کيسي ۾ روپيا ئي ناهي، ڪاڏانهن ڏيس پئسا؟ اڙي چنڊ، هيڏي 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 نڪري آ ٻاهر. ڀڳا ٻاهر پٺاڻ کي منهن ڏي، ان کي ڪٽي ڪري ڊڪائي ته وري نه اچي جيئن. آئيڊيا اچي ويو ياد. اهو پٺاڻ اسان جي رنن جون نالا ٿو وٺي. غيرت جو مسئلو آ. تون وڃيس. اڄ پٺاڻ کي هتان زنده نه ڇڏينداسين. وڃيس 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 ڪيانس ٿو ڪترا ڪترا. ٻئي ٻئي گڏ وڃو. پهريان تون وڃيس پوء اسان وڃونس ٿا. پٺاڻ ڏي وڃ پٺاڻ ڏي وڃ. هلي وڃيس. پٺاڻ تو اسان جي غيرت کي للڪاريو آ، اسان جي مان جا نالا ٿو وٺي. هڪڙو ڏي بيهه ته مان اچان ٿو. هل. يار گل خان پوء چوندو آ تون مان تي ڪاوڙ ڪندو آ، هني کي ٻارهئي ٻال کي ڏنو ٿي ڪپڙو. اسان کي ذليل ڪندو آ. او ديدي ديدي اڄ مان پنهنجو پئسو وٺي پوء ويندي بس. واه شازي جلدي اچ خدا خانو خراب ڪري اچ. صحيح چيو. اچي ٿي اچي ٿي اچي ٿو اچي ٿو ته اچي ٿو شازي اچي ٿو. اڙي ڇا اٿئو نڀاڳا زيفن جا نالا وٺبا آهن. صبح ڪڍي مٿو کاڌو اٿئو، ڇا ٿيو ڇا اٿئو؟ او شازي، مانجو پئسو ڏي، ٽيم ٿي ويو آ، مانجو پئسو. پئسي جي ڪري نالو وٺندين. پوء ڇا اسان پنهنجي پيء جو نالو وٺون ڇا؟ تون ورتو آ ته تنهنجو نالو وٺنداسين نه. او بڪڙي ۾ تنهنجو نالو شازي لکيل آ. نه ڇڏجي، مان کي پنهنجا پئسا ڏي. پئسا توکي ملن ٿا، اچن ٿا، ڏين ٿا توکي پئسا. ڪوئي ڪو. شازي جا پٽ. تون اسان جي زائفن جا نالا ٿو وٺين، اسان جي غيرت کي لٽڪايو آ تون، سڄي ڳوٺ وارن کي اسان تي مٿان کلايو آ تون، توکي نه ڇڏيندو لالا، توکي اڄ ڇڏيان مان تنهنجي گهر اڄ آيل هجان. اهي ڪير هجي شازي؟ اي منهنجو ڀاء هجئي. اڄ تنهنجي قبر هتي ئي ٺاهينداسين، هتي ئي. او شازي مان کي پنهنجو پئسو ڏي مان ويندم. وري نالو، وري اسان جي غيرت کي للڪاري ٿو. اسان کي او شازي جا ڀاء. وري نالو، وري نالو. او شازي تنهنجو نالو ڇا هوندي؟ منهنجو نالو مينگل آهي. او مينگل، شازي جا ڀاء اسان ڏي پئسا آهن. وري نالو اسان جي عورتن جي اسان جي غيرت کي للڪاري ٿو تون. تنهنجو نالو ڇا هوندي؟ منهنجو نالو ٽينگل آهي. او شازي جا ڀاء ٽينگل. اڙي وري نالو. اي ڇا آهي شازي؟ پئسو به مانجو. نالو ڇو کئي؟ مائي جي نالو ڇو کئي اسان جي؟ ادا ڀاء اسان انڌا آهيون. پرايو گهر آهي ڇا ڀائي جان؟ انڌو آ. اڙي مان ٻوڙو هجي مان نه ٻڌي. ٻوڙو آ. ٻوڙو آ. مائي تون هتي وڃ. مان هن لالي کي ڏسان ٿو. هل. او ڀائي جان، ڳالهه ٻڌو، هيترا مڙس ماڻهو نه ٿيو. هي ڪپڙو اسان جو، هي ڪپڙو اسان جو. پئسو اسان جو، مال به ڪپڙو توهان جو آ. ها. اچي پوء ڪپڙو وٺو. آ. نه. آ.